ਕਿੰਨਾ ਗਰਮੀ ਹੈ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇ ਜਾਗੇ ਹੋ ਦੂ ਤਰੇ ਰਾਤਾਂ ਹੋ ਗਏ ਤੋ ਜਾਗਦੇ ਮਗਰ ਰੋਮਨ ਵਾਲਾ ਬੇਸ਼ੱਕ ਜਾਗਦਾ ਰਹੀ ਹੈ ਮਰਜ਼ੀ ਤੇ ਪਾਣੀ ਤਾਂ ਪੀਂਦਾ ਰਹੀ ਹੈ مرضی تے کھانا تا کھاندا رہی ہے جتھا تیرا دل آدا بہوے دا ہاویں جتھا دل آدا پکھے تے اے سی چلا کے آرام کرے دا ہاویں میں او غریب دی غربت کھڑا پڑدا جڑا ترے دی دا تسائے نو دی دا بھکھا اے 57 سال دی عمرے تے 200 راتاں دا جاگیا ہویا اے واہ بھائی واہ اجرکم اللہ اجرکم اللہ اجرک تیرے گھروں ایک جنازہ اٹھے کوہرام بابا ہوندے پتہ لگدے گھر دی دیواریں پیاں روندیاں درخت دی پہ روندے گرمی ڈاڈھی ہے میں کوشش کرے نہ دو جملے آکھا تے عبادت مکمل ہو جائے اس واسطے نہیں کہ تسا روسو تے واہ واہ ہوے سی بننا تے آپ پہ میں تے دو جملے آ کے اسباب مہیا کرنے رومن والا زمانے تے دستور ہے مرن والا اک ہوندے چاواں والے کئی لوگ ہوندے کتھوں کوئی دوست احباب بھیا تھوڑی بیگ دی آواز کھولے کتھوں کوئی دوست احباب کتھوں کوئی رشتہ دار ہن کوئی امیر بندے جے ہے نہ کیتی ذہن گھرجل کربلا رب اکبر دی قسم ہے 71 جنازہ چاواں والا کلا زہرا دا غریب بچ واہ بھائی واہ اج نہ روسے تے وچ کڈا روسے محرم کوئی تیری ہے نہ نکل سی تو قدم ماتم کرے سے زمانے حال میں دسے مرن والا ہے چاواں والے کئی کتھوں کوئی دوست احباب کتھوں کوئی رشتہ دار 71 جنازہ چاواں والا کلا سہارا تا غریب بچڑا جڑے سمجھے انہاں دی ہے نکل گئی ہے قوم بے وقوف نہیں اے گلیاں تے چوکاں وچ بدے روندے تے اپنی پردہ دارا کو نال لا کے بدے روندے روندے ہی واسطے ہیں حسین 71 چایا ہے سہارا تا او غریب بچڑا ہے جے کو چاواں والا ہی کوئی نہیں رہ گیا مرحبا مرحبا اجرکم اللہ سارے رل ہے یار سارے رلو صرف میں دو جملے آکھنا چاہنا او میرے کلمہ گو بھائیو او میرے اہل اسلام بھائیو جڑے آدے نا شیعہ روندے کیوں ہیں اسا کدی اپنے بابے کو نہیں روندے اسا کدی اپنے دادے کو نہیں روندے او ساڈا کوئی ماری بنے تا صاحب یا حسین او ساڈا تا سو سو جنازہ بھی اگر پیاری ہے والی اسا صرف ایک جملہ دے ہیں لبیک یا حسین جڑے آ دن نہ قوم روندی ہے ہن حوصلے نال میں ایک جملہ پڑھا تے سارے دی ہے نکلے قبلہ شاہی جتھا ہی کوئی مر رہے امیر مر رہے یا غریب مر رہے ہے کہ حق بھائی جان وارثاں دا ہوندا چار حق میت دے ہوندے وارثاں دا کی حق کے جدا پتہ لگدا نا فلاں دا انتقال ہو گئے لوگ آندے آ کے پرچیں دے تسلیاں دے دے آدے میرے لئے کوئی حکم ہوے تا میں حاضر ہاں میں دریاں بچھا دیواں میں آمن والے کو پانی پلا دیواں جڑے پنگ سکدے ہو کہیں کوئی اطلاع کرنی ہوے موبائل تے اطلاع کر دیواں او چوٹی دے ماتمی ہو اے ایک حق نے وارثاں دا تے چار حق میت دے ہن تیری صدا کر بلا جائے جتنا قریب مرے مرن تو بعد سب تو پہلے غسل دیو غسل تو بعد کفن پواؤ کفن تو بعد نماز پڑھو نماز تو بعد عزت و احترام نال دفن کر دیو مسلمان ہدائیں شیعہ روبے کیوں ہیں انہ پانچ حقائیں چو کوئی ایک تا لکھا جرا زہرا دے غریب پوتر کو ملنا ہوئے او جیندا غسل اپنا خون جیندا کفن کربلا دیرے مرحبا مرحبا اجرکم اللہ اللہ حیاتیاں کرے کرے وین کرے میں پیو جتنا رننے کرو ہو جوانو جتنا رننے کرو کرے ہی پڑھا والے دے گو ہاتھ نہ بدھے کرو میں تواری منت بھی کرے نہ کرے ہی ہاتھ نہ بدھے کرو میں صدقے وجہ جدا تسا ہاتھ بدھے نہیں ہونا پڑھا والے گڈا محرم دا ویلا یاد آوے او جدا چار سال دی سکینہ بابے دے قاتل دے سامنے چھوٹے چھوٹے ہاتھ بدھ گیا دیا
سمجھ رہے جملے آخر میں یہ برداشت کرو گرمی ڈاڑھی ہے میں کو تواری جوانی دا احساس ہے تواری دل وچ کتنا درد ہے اے بھی میں جانبا مگر رومن والا ڈاڈا غریب ای زہرا دا بچڑا چلو تواری دل بن کے مکان دے تہ جملہ دا پوتر مارے گئے ویر کس گئے مہمان مارے گئے ظالم عادل حسین ہن تیرا کون رہ گئے چل کہیں شریف تے ایو سما موقع نہ آوے حسین تیرا کون رہ گئے منت لا ہن بیعت کر کے نیو تیں بھائی او ماتمیو کربلا دے قریب فرمیندے کے خراب ہے ون اپنی فوجاں سنبھال اکبر دی موت دا مارا حملہ کریں گا نے حملہ کریں گا نے اے جڑا زول جناب لیندے او ایندی وفا دا جملہ کھا کربلا دے غریب زول جناب دے لیڑے آکھڑے گھوڑا گھوڑا جان دا بھکھا بھی ہے تسا بھی ہے میں اکھاں دے گوڈی لوے سو بھکھا ہی ہے تسا ہی ہے اے پہلی گل ہے جڑی کربلا دے غریب جنگ تو پہلے زول جناب نال کیتی ہے تساں میرا ویکھو بھکھا ہی ہے تسا ہی ہے دشمن نال وعدہ کر آیا میرا ساتھ دے سے او رومن والا اپنی بولی اے چا دے زہرا دا بچڑا ایک دفعہ میری سین تے سج دا سہی میں تیری تلوار دے نال نال حملہ نہ کراں میں چادر زہرا تے جو ہی نہیں کھاتے او جڑی میں کو جو کھوا کے آ جائی میرے پوتر کو کلا نہ چھوڑے یا حسین یا حسین اجرکم اللہ اجرکم اجے تا میں مسائل شروع کیتا ہے اللہ جانے کی برداشت کرے سے محبوب بھیا دے اجازت دیو حسین بارہ میلا تک فوجا کو بھجایا یا اچانک ایک ہاتھ آیا حسین ارادہ کیتا ہے مڑ کے دیکھا یا ہولے ہولے آواز یا حسین مڑی نا تیر لمبے وہ میں صدقے بھجا حسین تیر لمبے کون ہے کی مشکل وقت ہے ہولے ہولے آواز آئیے حسین تو نا داویں اما کربلا آویں واہ بھائی واہ واہ بھائی واہ میں تیری ماں زہرا بقیہ چھوڑ رہی ہے اما راضی ہیں نا حسین کیوں اما حسین نے تو بابے دی شجاعت دکھائی میں تا تے کو صبر دی آیتا پڑھا کے پلے دی رہی ہے حسین اگر ماں کو راضی کر لینا وقت اپنا گھوڑا مور جس جا دے تے سجدہ دے منے او جا میں زہرا چادر تدہیر نا واہ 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 سینے دے ہاتھ ماری زندگی دا پتہ کوئی نہیں لہ بیٹھا کربلا دا غریب اور سنبھالی اپنے آپ کو لہ بیٹھا کربلا دا غریب اعلان ہوئے جڑا ظلم زیادہ کرے سی میں آپ ساتھ ساتھ ان کے گھر پڑھتا تو میں تا آخر انسان رومن والا جڑا ظلم زیادہ کرے سی او کو انعام ہی زیادہ مل سی چھ قاتل نکلے ہو سکتا ہے میری زندگی دی آخری مجلسوں میں ہو سکتے تواڈے وچ اگلے سال کہیں کو نام محرم نصیب نہ ہوئے زندگی دا پتہ کوئی نہیں جڑا اعلان کیتا نے نا جڑا ظلم زیادہ کرے سی او کو انعام زیادہ مل سی ایک ظالم مگا تے ودے حسین اکبر دے دسے بابے سر بلند کیتے این بے غیرت نے وزنی پتھر چا کے حسین دی پیشانی تے مارا کرلا بھینو یار کرلا بھینو زندگی موت دا پتہ کوئی نہیں ظالم پتھر مارا ہے حسین دی پیشانی اچ لگے عزادارو اج اکبر دا بابا خون صاف بیٹھا کرے گا یا ایک بے غیرت نیزہ مارا ہے حسین دے پاسے اچ لگے رونے رونے بکیا دو منہ پھر گئے اما تیرا ہی پاسا زخمی ہا اما دیکھ میں حسین دا ہی پاسا زخمی ہے اجرکم اللہ اللہ دے ناتے حوصلہ کرو تو حسین دی غربت نواز تھا جیرے سید میں تھے وہاں تو بلند کرو
واقو اپنی دادی دی غربت دا واسطہ جتنے سیدو سیداتا زل جنان ال کھڑیو عمر میں کوئی تواری میں 55-57 سال لگدی ہے اللہ تواری حیاتی کرے میں امتی ہاں سارے سادات دی نیابت اجازت دی منگدا جے اجازت دیو جیڑا جملہ صاحب مقاتل نے لکھے میں پڑھ دیواں پہلے پتھر مارے معافی دے میں دوچھے نیزا مارے تریجا بے غیرت آدھے تو اکو ظلم کرن دا طریقہ ہی نہیں آنا اور میں صدقے ونیا ہے بے غیر اگر بے غیرت آگیا تے بتا ہے حسین دیا ظلم فرج ہاتھ پایا ہے یا بے غیرت تماشا مارا ہے حسین دیا مارا ہے یا امہ زہرہ زخمی ہو گئے حسین کلا بیٹا سکین دے حسین اور تیرا کوئی نہیں رہ گیا ایک دفعہ بہنہ کو ملا خیام چائے پرددارا نو بلایا بس دو وے دیر سارا پرگیاں گرمی ڈاڈھیے پرددارا کو بلایا میریا پرددار بہنہ دیاں محنت لاؤ اپنے بر کے مضبوطی نال بد چھوڑا عربی اچ ان کو ابا آہد ابا برکے اللہ تیرے پردے سلامت رکھے کیڑا غریب ہو گئے زہرا دا بچنا لکھ دے صاحب مقاتل حسین اپنی ابا دے ٹکڑے کرنا شروع کیتے ٹکڑے کریں دے ہیں کریں دے ہیں کریں دے ہیں ایک ٹکڑا اپنی تھی فاطمہ کبرا بی بی دے برکے دے اتو بدھا ہے فاطمہ دی جہاں لکھنی ہے بابا کیے پہ کریں دے ہو فاطمہ تیرا برکہ پیا بدھے نا کیوں بابا خیر کربلا دے غریب فرمائے دے فاطمہ بیٹا اللہ نہ کرے کئی مرد کو بھجنا پوے اوندا امامہ چھڑندا ہے کئی پردادار کو بھجنا پوے اوندی چادر ڈھلدی ہے آپ بدھی وے نا امت شام غریب واہ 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 دستار امامت سجاد سر تے رکھی 120 پردادار بھی دیا حلقہ بنایا ہوئے رومن والا کربلا دا غریب زلجنا تے آئے میں ڈھیر سارے جملے چھوڑ دی زلجنا تے قریب آئے بعض پڑھان لے پڑھ دے حسین کو فلان سوار کرایا حسین کو فلان سوار کرایا میرے علم وچ نہیں کہیں سوار کرایا مگر میں اتنا جاندا ہو یا بہت اوکھا سوار رومن والا میرے مولا دا گھوڑا ٹر ہے یا رک ہے میں چھوڑ دے وہاں زلجنا دی برآمدگی ہے اس واسطے دو جو ملے اکھنا چاہنا ٹر رہے یا رک ہے مولا فرمیندن گھوڑا بکا بھی ہے دسا بھی ہے اللہ دے نا تے دسا رکدا کیوں ہے او چھوٹیاں دھیاں والا اپنی بولیے جا دے مولا میرے پیراں دے واہ واہ سارے اللہ سارے اللہ سارے اللہ میرے پیراں دے دیکھ رومن والا کربلا دے غریب جو دکھا ہے کیا دے دین چار سال دی سکینہ بابے دے گھوڑے دے پیر بکری بیٹھی ہے رو رو کے آدھی یا مر کب ابھی او میرے بابے دا گھوڑا منت لا میرا بابا نا گلوار آدھی تیرا میرا وقت واپس نہیں آتا واہ واہ اجرکم اللہ اجرکم اللہ اللہ حیاتیاں کرے جڑے وین کریں دے پیو دنیا دا کوئی غم نہ لے کے میں تا اسباب مہیا کرنے پننا تے آپ پننا تے آپ ماتم کر کر کے تھک گئے ہو مگر میرا یقین مکاری نے او سیدی میں زینب چاہدی ہے رو مارا لما تم نار سکینہ رو کے دیے بابا جی معصومہ جان دیا اوکھا چلائے
منت لا ایک دفعہ زیرت لہیا او میں صدقے منہ چھوٹی اولاد آلا کربلا دا غریب لتھا ہے رو کے آدھئے بابا اللہ دلنا دے ایک دفعہ مٹی دے بہے رو منا لاکبر دا بابا مٹی دے بیٹھے رو کے آدھئے بابا اللہ دلنا دے ایک دفعہ اپنی جھولی بولا او میں صدقے منہ رو منا لا غریب جھولی بلائی ہے رو کے آدھئے بابا جے اجازت دے میں تھوڑی دیر تیری جھولی جواب او چھوٹیاں دھیاں والا سکینہ بابے دی جھولی اچ بیٹھی ہے وعدہ رو کے آدھئے بابا ایک مشت خاک بر سارے من بے گزار رو رو کے آدھئے بابا اپنے ہتھ نال میرے والا چمک دیر لا او بابا میں یتیم ہو والا لیا او بابا تے کوئی نہیں مگر بڑے رو بیٹھ اتنی گرمی ہے حقیقت الگ ہی ہے یہ تو بڑا گریا کیا ہو میں لمبی مجلس پڑھ گیا روزے عاشور کی اتنی لمبی کوئی نہیں پڑھتا چلو کوئی حرج نہیں رو مانا اللہ حسین خاک پئی ہے اور کریماتم دی تیاری سیہ زلجنہ دے آئے اکبر دے بابے دا گھوڑا دورائے چاند قدمان دے فاصلے دے آئے رومانا لماتم دار یا ہر پاسو اعلان ہویا ہے ایک دم حملہ کرو اور کئی تیر مار ہے کہیں نیزہ مار ہے کہیں پتھر مار ہے معافیرے میں ایک بے غیرت زوردار تیر مار ہے حسین زیر تو ڈھلر لگ گیا ہے زمانے دا امام رو کے فرمیند ہے میرا سلام ہوئے اونڈا دیتے تیرا بد دے گھوڑے تو موت بھر زمین دے آیا ہے رو رو کے آدھا اممہ زہرا ادھے دیکھو میرا جوانو اجا میں دو جملے پڑھنا چاہنا زندگی دا پتہ کوئی نہیں چالا تے کو بھیڑا ملا چالا تے کو سکینہ ملا باس و رومن آلے مات میں ہو سادا سیدادا قبلہ میں کو معافی دے سو حسین زندہ لیتا ہویا ہے کمینہ آکے حسین دے سینے تے بیٹھا ہے حسین دی داری جہد پایا ہے کربلا دے غریب دی داری کلیا رو کے آدھر اممہ زہرا او میں کلا رو گیا دیکھ رومل نہیں آدھا گناہ دی معافی منگے گناہ دی معافی منگے حوصلہ کرو حوصلہ کرو میں جملہ کھا کے بعد ماتم کرو حسین سیدھے لیتے ہو این کمینے حسین دیا زلفے جہت پایا یا زہرہ دے بچنے کو الٹا کیتا ہے معافی دے میں این کتے دے بچے نے ضربہ چلا بڑا شروع کی دیا ہے حسین دا سار جدا کیتا ہے معافی دے میں حسین دا سار جدا کیتا ہے این میں چاہیا ہے نہ رکھے این میں چاہیا ہے نہ نہ این میں چاہیا ہے نہ نہ جل سید بیٹھے ہو این کتے دے پوتر حسین دا سار چاہیا ہے یا بے غیرت تماچا مارا ہے حسین دا سر جھڑ گیا زینب دی حیا چلو زندگی موت دا پتہ کوئی نہیں تُسا توجہ نہیں کیتی ظالم حسین دا سر جایا ہے ہون جے معافی دیو اے میرا جملہ نہیں مرحوم قبلہ حسین صاحب دا جملہ ہے او فرمے در حسین دا سر کئی ویلے اُتے سٹے دا کئی ویلے تلے سٹے دا زینب دی ڈھانک لیے رو رو کے کھڑیا دیے ہاتھ کڑھے
الله اكبر الله اكبر اور تے معافی دے سیدا دا بزرگو تواڈے دادے دی غربت اے جملہ میں نہ پڑھیا ہویا نہ سناوا کتے دا پوتر حسین دے سر نال کھیڈدا رہ گئے وقت حسین دا سر چایا اے آ کے گھوڑے دی گردن نال بتائے او کوئی تماچا مرے دا او کوئی پتھر يودي تانج تخري هوي